Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Garibatu yusay sabak çıparan ilu anvan şairi Kashmir mahjur. Is Kashmir kak bod var şair akçu. Misli suji at anvan şairi mahjur se perçi. Sabak. Or az çu esi at biyah kak paragraf parun. Or im paragrafı im brunk is paravi. Emi ki alfaz mayni çi at yasas mızı sizi az baro. At mızı lafız ak rasmul kat. Yugo liknuk likne ka teri ka yeni liknuk teri ki tuz. Mutala karna emi mayni go parna. Vabas ta hona go taluk rakna. Urbu paro iş ucuk sabah. Bir kürü kitab tuyu panız broken. Urbu par pat kürü yaat yuz nazar. Bir kürü mic maşak. Mahjur ki makbuliyet ka andaza isse lagaya ja sakta hai ki inki kalam inki zindagi mein kalam mahjur ke naam se 11 hisson mein aur payam mahjur ke naam se 6 hisson mein shaya hua mahjur so bisus shair im su yuzan makbuliyet us yuzan ni namavar shair us tib kha ko is andaz itwir lagay ki us im sun kalam im sun zindagi mein shu kalam mahjur اخ حساب چھپیومت یوزن کہن حصن من چھ کہ کتاب چھ تف ایکسی کتاب اور بیاخ چھ پایا میں مہجور تیم لکھ مگا کتابا تات مس چھ شہس یعنی سو شن جلدن مس شایع ہومت شن جلدن مس چھاپ نس آمس یعنی ش جلد چھ ایکس کتاب اور ش جلد کہ جلد چھ کلام مہجور اس پایا میں مہجور ش جلد تہ چھ آمس شایع ہومت ایت مس چھاپ نامت مہجور کشمیر کے پہلے شاعر ہیں جن کا کلام ان کی زندگی میں کئی بار شایع ہوا مہجور چھ کشمیر گڈنک شاعر یم سن کلام یم سن زندگی مز واریا پھر چھ شایع گومت چھاپ نام یہاں تک کہ بیز حصے دیوناگری اور روم الرسم الخط میں بھی شایع ہوئے اوت تامت چھ واریا حص یم سن چھ دیوناگری تر رومن رسم الخطس مز آمد رسم الخط ونمو تو ہمس گو لکھنک طریقہ یعنی تات رومن رسم الخطس مز تہ گومت شایع چھاپنہ آمت ان کی بہت سی نظموں کا ترجمہ انگریزی ہندی اور اردو میں ہو چکا ہے اردو زبان مز ہندی زبان مز انگریزی زبان مز ان سے نظمن آمت ترجمہ کرنا مہجور کشمیر کے پہلے شاعر ہیں جن پر ایک فیچر فلم اور ایک دستاویزی فلم بنائی گئی مہجور چھ کشمیر گڈنک شاعر یمس پہ اک فیچر فلم آمت بنانا اک دستاویزی فلم اس ان کا کلام گانے کی وجہ سے محمود شہری ان کا کلام گانے کی وجہ سے محمود شہری بہت مش محمود شہری اک شخص سہ ام سن کلام گیوان تو سہ توے تمس محمود شہری ونان وہ لاہور جا کے مہجور کا کلام گاتے تھے سہ لاہور مز تر دورس مز تر زمانس مز گھان تو مہجور کلام گیوان جو ریکارڈ ہوٹ تھا سہ پہ ریکارڈ کر افسوس کہ اتنے بڑے اور مقبول شاعر نے ملازمت میں بڑی تکلیفیں اٹھائیں صد افسوس ام کت ہوں کہ ات بوڑ بار مقبول شاعر اس مشہور شاعر تہ ملازمت مز آئی امس واریا تکلیف واتن امس جس کا تذکرہ انہوں نے اپنی خطوط میں کیا یم ذکر تم پنن خطن مز کرم وہ زبردست وطن پرستی تھی سوس وطن پرست تمس اس وطن حب الوطنی اس تمس مز یعنی تمس اس پن سرزمین زبردست ٹھٹ اور انہیں وطن کی ایک ایک چیز سے محبت یہ وطن کس پرت اکس چیز سے تم محبت تحریک ادبیات کشمیر شاہ کتاب اخ تحریک ادبیات کشمیر یوزن ام لشمت کی ترتیب کے سلسلے میں وہ دہلی گئے سو گو ات سلسلہ میں تم تحریک ادبیات کشمیر ترتیب دس ات سلسلہ میں گو سو دہلی اور وہاں کتاب کتب خانوں میں مطالعہ کرتے رہے تو پت کور تم امن ات یوزن ات کتب خان اس لائبریری اس تات کور تات مز کور مطالعہ مختلف ادبی انجمنوں سے بھی وابستہ رہے ام علاوہ یم زن مختلف ادبی انجمن جمعز آس تمن سی رود تم سن تعلق صحافت میں بھی دلچسپی لی اور صحافت اس ات مز تم سن دلچسپی اور ازیک سبق اس یہ پور اس یوت تام آز ان شاء اللہ پگہ پڑھو اس بیانا تھی بیاک امی پیراگراف اور یہ پیراگراف پریو تھی کرو یاد بی لکھو تھی اور کرو پتہ یاد دیو ات نظر تہ ازیک سبق ووت یہ اختتام شکریہ